سه جورن برنج کردی جی آکر دشین ولاتن اروپای. کارگاه آریاس لآکر دمیدین کردستان رو داوی دا ببینن. آکره یکی جی باجرین کبن لکردستان باشور ده سال 1877 ده بویا قضا و نهاجی سر به پارزگاه دو گویا. سالانه به هزارها جی گشتیاران سردان باجر آکره دکن جبرنافچین گشتیاری و دیروکا باجری و خارنین خوش کل آکره تن درست کرن. هر وها اف باجره به پایتخت نوروزی تناس کرن لباشور کردستانه. جبر زوریا آوال سرعردی و یا بیران جودکارن بینافچه ریجکا زور جوانه مجیلی چاندنا برنجینه. نها برنج کردی آکره یکی جنافدارترین جورن برنجی لهمو کردستان و عراقه. باجار آکره وکل جمع باشوریان تناس کرن که آکره به پایتخت نوروز و آهنگ سرسالمه کردی الویدر لهمو کردستان و عراق و الولات دنجی تناس کرن. بله آلیه که دن و بینرین میدین کردستان آکره هم به کوالیتی و برز یا برنج و سماقن خوشی لسر آس کردستان و عراق جو ولات اروپیشی تناس کرن. کارگاه آریاس اللي آکره کاریه اویب در فد ببینه و کارگاهی که چه بکه و نزیکی 350 طن هم برنج و سماقه و هنگیشش تحینا آکره سالانه برهم بینه. همان دمه دا کارگاه آریاس کاریه سالانه نزیکی 150 طن برنج و هم تحین و هم جی سماقه تامخوش اجبو ولاتن اوروپایی جی بنیره و دناوا مارکتن وان ولاتان اجدا بین فروتن. افجا بینرن ما الگلمه بن امی نشانی هوا بدن که چاوا آکره هم جوتیار هم جی گنجن آکره هم جی افکارگه چاوات کارن اوی برنجی بر هم بینن الگل سماقه و تمام دمه ده بشوازه که پروفیشنال پاکت بکن و بستاندرد بشینه ولاتن اوروپا هم جی ناف خوشی بر همین خواه بلاف بکن. در سال 2020 ده کارگاه آریاس لآکره هات آوا کرن. اف دبه یکم کارگاه قطونان آکو پاکت کرنه لآکره. هر وها اف دبه یکم کارگاه که بر همین خود دشینه اوروپاه. سالانه افکارگاه 150 طن برنج آکره و سماقه و طحینه جبو اوروپای دشینه. بیروگاه درست کردن کارگاه آریاس بو سال 2020 ودگریتن اف کارگاه هم ادام ازان بو ساخت کردن با برهمین خمالین دور آکره دور کابرنیاس کشتوکالی و روبره که اکجار زور آویه هی آکره 12000 دونمت آویه تای کد بیت برنج و آکره برنیاس گلک برنج کردی گاوا بحث آکره تذکرن اکثر هزار خلکی بو برنج کردی چید بو سماق چیدن بو برهمین خمالین و دورت چیدن مش فرصت زانی مبدلی وزانی که ام وی کار کشتوکالی ام بخیند شوازن کفن کلاسیکی هم کنار رکک مدرنانی مثلا پاکیجینه بود کنار بخینه نوا کارتون دا تاریخ و بارکد و بخینه نوا بازار حریم کردستان دا و چربی دمت بوینه پالپشتیت گلکت مازن وجود یارن دور آکره چون که آکره دور که گلک مازن روی کشتوکالی و گلک جوتیارن یک جار زوره دا چربی برینو که اف کشتوکال اف جوتیاره مثلا برهمیت و دستت و دا ما بونه و نزانی چرا یک بده ساخت کردن آنیش چه شواز بخیند نوا بازار حریم کردستان دا امید بوینه هاندرک بوان جوتیاره که ام
وی برهمه لی ورگرین و لی ساخت کنه و بخینه نوا بازار هریما کردستان دا. جودکارن آکره برنج خود دشینن وی کارگهه و پشتی لینرین و تستن کوالیتی کنتروله برنج جودکاران دخن دناوا وی آشیده هیا بیس پیکرن و پاکش کرن. آش برنجی به چند قوناغا که برنجی آماده دیگه اشبو بشه برمانینه آنکو پاکتینگه. اف بشه در روژه که ده هیا 15 تونن برنجی پاکج و سپیو آماده دیگه. دست بی که ام پش آشی ام تو کری کار شولد کن دم طلبیات بومته دیو برنجی که چه نوع برنجه سه نوع چهار نوع برنجی تین ساکینه کوالیت برنجی اول تشت ام تست پیت کن چند کیلو کوالیت کن نمونه مدید تست تا سر کفت اینی پاشنگی بو برهمینانه لیت کن و روزانه ام شنیزی که 15 تنها لیب کن آشیب کن سری داد هتا خاره و صافید بید ساعت که برنج چه مشکله نبید بین بشه برهم اینانه و برنج ما منطقه کره برنج که درجه که خاصتا یک کانی و ریبارا طمایی خوشتره اللي کارگاه ما روزانه امشین حتی 15 تن برنجی برهم بینین و کو پاکیجین مثلا تعبیه بو بیت کردن و بیت داگرتلو آماده کردن سماق چید بیت امشین حتی 2 تن 3 تن آماده بکن تحینش ما هی تحینش امشین حتی تنه که تن و نیوا آماده بکن و کو داگرتلو حاضر کردن سالانه اف کارگه 350 تونان ین برهمن خوا دخد ناوا بازار نافخوی و عراق و اوروپا ده. دسپیکا دامزاندنا کارگاه آریاس سه مهت ایکی پشتی ما برهم نافوین کارگاه اختصاص ناوا حریم کردستان دا ما درگه هن ولات اروپی قطعه کم ولات که امشیان وی برهمی داخل کن ولات سوئد بو السال 2021 الهیبا شش مشیا کو ام کنتینر که کامل یا بار هلگر که کامل برنجی کو پیک داد 18 تن برنجی و 2 تن سماق و تن که طحینه روانه ولات سوئد بکنو و برا هدی ام برا في المانیا و فنلندا و دانمارک و بریتانیا و حتی ویگا ام بردوامین یعنی ما رجع که یک جار زور مثلا برنج کردی سماق طحین ما روانه در به ولاتی کریه و حتی ویگا ام بردوامین اشیم بجمت و چند 2-3 روز بوریج دا عین ما کنتینر که کامل بار هلگر که کامل ما روانه کریه ولات بریتانیا و دوان زیکاش داد دیسم بو آلمانیا بو سوئد بو فنلند بو ولاتا همیا هم دی آماده کرد دو هیلن پاکتینگ ده ناوا بشه برمانی ندانه. سه قباره جدا ین برنجی لدیف خواستا بکران اف بشه پاکت دیگه. اما کی باشم برامینان الکارگاه آریاس الباجر آکره ما دو هلن پاکت کرنه این برنجی تین هم دشن دبای روزه که 15 تن برنج داگرین ما سه قباره جتین 1 کیلویی 2 کیلویی و 4 کیلو نیوی هر واسه ما طحینجی های طحینجی 2 قباره ما 2 قباره جتین 350 گرامی و 700 گرامی او جی دبای روزه که دشن زیاده تر جتانه که داگرین هر واسه ما سماجی های سماجی ما 2 جوریتین یا هیرو اون هیروی اوجی 2 قباران پیک دین 400 گرامی و 5 کیلویی هر واسه یا نه هیرویش 400 گرامی پیک دید و 5 کیلویش پیک دید اف آشه برمانینا طحینا آکریه کنجین جودکاران دخن ناوا آشیده و دهیرن و دکن طحین روزانه 1 تن طحینه ای پاکت کرن دناوا وی کارگه ده. سه نوع برنج منطقة كرهنا تحالف ششمي وعنبر ديف خلقت من هيك طبيعتك أغلبية منطقة مبادئون تحالف وششمي لا يصورون أغلبية عنبر يجي تخوزون زورا سري وخاصة برنج منطقة ما كاني وريبارا طما كوجيوسا هي البيرة
نمونه يعني دمي عم آشید کن اغلبیت نمونه دوان جانتر تا کم قمان خوشتره خواستا خلکی گلک یک جار باش پیشوازی لیت تکرن الولات الأوروبي او خلکی کو في برنجش کردن شد بیتا فسیاره گلک بیتا جهه بسیاره يعني او بسیاره المت تکرن که او خلکی کلویره في برنجه کارتی بیتن کیا کرد رواندا کردی گلک زور الأوروبا عرب مثلا فارس ترک اف خلکه او ان کو نزیکی و جغرافیا شرق الاوسط و کی بيجي بيجوره برنجه کارتینا او برنجه بجنم دندک خر یعنی برنجه کردی خواسته و پتری سر في برنجه او برنجه دیگه کو تیتت نوا بازار دا سالانش 4000 طن سماق جی لآکرتین برمانین. سماق جی یکی جی برهمندون کل آکره تین برمانین و به سماق آکرت ناس کرن. سماقا کو جی جوتیارن آکر هاتیه ورگرتن پاقش دکن و به دو جوران برهمتینن. یکی جوانه وکو دندکانه و جور دوم جی دهارن آنکو هیر دکن. روزانه 1 تن جه سماق اف کارگه پاکت دکه. ام وکی باشیم برای مینان کارگاه آریاس ام جه 4 کسان پیک دیل ام هر چور جی خلکت آکرینه ما پی خوشه که ام لوی کارگاه شولد کن و ما پی خوشه کارگاه الآکری زده بنو گرجن آکری تدو شولد کن. هر واسه شلومه جی دیف طلبیه بونمونه طلبیه بریتانیا ما بو من 9 تانن برنجی دو گرتن پاکت کردن قال 5 تانن طحینه و 5 تانن سماخی من ما هنارته بریتانیا هر واسه ما برهمه ما بو دروی والاتی چیت بو اروپا بو بریتانیا بو آلمانیا بو سوئد بو نرویج بو والاتون چیت هر واسه بو نافخوی بو کردستانی هفلیر دوک سلیمانی ایش وکی گنجه که آکری گلک بخوشل و کارگاه از شولد کم و از این سر بلندم که برهمه ما چیت دروی والات خودی کارگاه دخوازه حکومت کردستان ریکارن هناردکرنی آسان بکن و آلوزی جبو پروسه هناردکرنی کم بکن. بربستن كوتينا طريقة مدى نخص مد هنار ذكرني دا بربستن إكجار زورن يعني أوج تشد بيت وقري تبع بو ما ياساك هنار ذكرني درست نبيتن بهشت أم ال هاور ذكرني تازه أم بينجا وطابين برف هنار ذكرني ما تشي ياساك ريكو بيك نبيتن يعني درست نبيتن كار آسان نبيتن بو هنار ذكاره مثلا اگر ياساك درست هات دانان كتب صنایترین شواز بر همه خو آماده بکه روانه بکه چید بیت خلک هشت خواست هنار دکنه زورتر بیتن اف بربستت کد کم نطریقامه داد چید بیتو بو دایره که یعنیش بو معامله که هنار دکنه 4 روز حتی 5 روز پیو بی حتی کتوشه اجازه که در تخی یعنیش حتی توشه بر همه خو آماده بکه و پنیری یعنی اگر کار آسانی هاد بنکرن هاد به نکرن مثلا طریقا هنار دکنه دا برای ایمیل که تو شی مثلا بر همه خو روانه بکید تو برای تلفن که تو شی از وصلت خود رس کمان این وایس و پاک لیست خود رس کم و از بشم از هنار دکم و کیه که تو ورگیری اف زحمتیت کد کبنا طریقا مدا شد بیت ول هندک جار اول تبید که تو پاشگز بیا ول به پروسه یعنی گلک جا نخواست ما از الباجره که وکو آکری ام نه پارزگهین بلکه 4 جا 5 جا از بس سردان دهو که کم و دایره بو دایره حتی تو شی رخصتی ورگیری آن حتی تو شی تو اجازه ورگیری بو گمرک ابراهیم خلیل و روانه در ببکه 12,000 دونم آوی الوین افجه هاتین ترخان کرن جبو چاندنا برنجی. زیدتری 1000 جودکارن آگره همو جورن برنج کردی او دچینن. آکری نسبت فعلا هدیه رقم ایگل سر محافظات دوگه خیلی کرد آس کردستان همیه یعنی وجی برنج بر همه ما رئیسی برنج القضا آکری و دوری تقریبا 40 ساله 42 ساله از خوب برنجی دیم
و گلگا پیش گرفتی نسبت فلاح کو بیجی چند برنجی دیان یاش هزار جودیا را در باز بو برنج کردی کو چین شوله و برنج کردی یعنی هم روی شوله دیان هم شوله دیان روانین بگیم بلاویدن و وگی برام اینان افسالم خود 12 دونم گرون و نوگه 30 دونم من دیر دین مل برا بصالا بیتن بچینم که ما برنج منطقه آکری و کمای شجرت پیدایی منطقه که کشتوکالیا برفره ها اگر گرنگی کشتوکالی بدادانه نخواست مجوتیا را بتر خلق در برف کشتوکالی چیدن یعنی چید بیت اگر خود سکتر پروردش دا برنامه بیت دانان که چه و کشتوکالی تو بخونی داخل که از را خلکی با کشتوکالی بچیدن او گرنگه آکری منطقه که کشتوکالیا برنیاسه آوا که یک جارا زوره های اجبلی برنج و سماق و مثلا کنجی اف برهمتت مجیه که آکری روزه چید بیت 5 طنت خيار اللي در کردن یعنی بلاوش ببیت کارگاه بیت برهمه که نافقوی چه از بیم نگله کاب زحمت که تو نشه کارگاه که خیار شد الاکری دانه که تا روز 5 تام برهم خیار هبیتن الاکری منطقه کل الاکری بجنس پیمال چد بیتن خلکی باشه و کی بجین معلومات سر نبن بس روزانه 5 تانت خیار ال کارگاه وی گنده در کردن نه معقوله تو نشه کارگاه که دامن خیار شو بتل ولات دور بر تبین داخلی کردستان ببین او پاره تبشت در و کردستان تو نشه وی پاره کار بینی مثلا بو وجودیار در الاکری برنج ششمه و سیمهی برنج کس ندیدی برنج تحالف و صدری لآکرتین چاندن سالانه زیده تری 25,000 طن وان جوره برنجان لآکرتین برامانین خود نسبت جهات نه برنجی انیش برینو که مدگر جوازنا عردی 3 طغارت برنجی جت هاتن اگه بر همه باش بی بس نوگه پیچک ناقصتر همش از 2 طغاره حتی 2 طغارونی و هندک بیاشته 3 طغاره هر وزنا عردی جو وزنا عردی مثلا 2000 یعنی 1700 و 1375 متر عردی مکعبه دونم 2500 متر یعنی دونم تقریبا حوالی 2 طن جدیدن و یه حکومت هاریکاریا فلاحی بتگرن حتی آستگی باشه بس اگر باشتر ببید هش باشتر و یه کیمیا درمان یعنی هاریکاریا فلاحی بتگرن تشت گران راستی یعنی سر مل فلاحی گران بید اگر هاریکاری بید اگر وگی درمانی بده کیمیایی بده هاریکاری لی بگن ده باشتر بید بر هم اگر ده روش عالم خوشتر بید و ده پیش پتر برای خود ده اگر پال پشتیار جوتیار را بیتا کرن برنامه که آلیت که باش بو بیتا دانن جوتیارت مگلک ده کاره که باشتر و شارزاتر و بر همه که زیادتر ده بر همینن نخواست ما نوکه سروک حکمت اکجار فوکس کازورا سر کرتی کشتوکالی یعنی سر هنار دکرنه سر پیش خصنا کرتی کشتوکالی کادشوا ام وی کشتوکالی کین آبوریه کو سر بقو و آبوریه کو حزب و حریم کردستان بر همین جوتیارا که دیگه دست ما من جوتیار انده برای آکرید کردین امروز که یک جار باش برنجی لد کردین یعنی سالا بوری از شنبه متا 2024 بس هنارده کردن زیادتر 100 طنامه هنارده در ولایت کریا اول برنجی السماق نزیکی 30 طنامه روانه کریا التحین نزیکی 20 طنامه روانه کریا و برنامه بید اول سالانی و که بجه سال 2025 ان شاء الله پلانه که باشتر ما و امر هنارده کردن زورتر بکن و نکمل بره کد ام چوا دولت کنداف مثلا نخواست مسماق گلک برنیاس و اسماق کار اجار از باش تل دوره هبیدن کد ام چوا ولایت خلیجی مثلا امشین به سماق داخلی کندافی بکن بریار افسالجی 20 بار هلگرن و میناوه بشین ولاتن اوروپای پلان ما با آینده پلان که هر دو کشتوکالی بیتن و فوکس ما همی سر کشتوکالی دوره آگری یعنی شد بیت ما بحثی خیار شاکر او اکل پلانت ما که ام کارگاه که دام ازنین که چوا کارگاه خیار شول آکری دام ازنین چونکی من ریشه که یک جار زورا یا خیاران منطقه آکری های ان شاء الله آینده دا بس نبونا جی و نبونا پلان که باش یعنی دیتشونه که باشه که چه رخی کشتوکالی بیتن دایره حکومیت کشتوکالی بیتن چه رای حکومت بیتن کم ترخمیه کد چنده ده هی کوتا بلکی عرضه که وطبه باش نبیتن یعنی دست نگه هر چند کارگاه ما بچی که مثلا مساحت کارگاه ما 400 متره ال 400 متره دا کوتوشه کارگاه 400 متره توشه هنار دب که و توشه وی بر همه جوتیارا صاف که به خدمت وی هرم کردستان او هنار دب که اگر کار آسانی بو و خدان کارگاه به نکردن چید بیت بر هم گلک زیاتر بیتن و گلک روانه بتکرر بود در ولات
فوکسا و کارگاه آکر ولاتن اروپایی جبو پیدا کرنا بازاری جبو برهمین کارگه ساخ برهمین جودکارن آکر پلانا سرکی کارگه ای سال جودکارن آکر جی عردن خواب بر فرحت لیکرنش بو جوتی اف جی میدین کردستانه